مجلس عالی جمهوری تاجیکستان دعوت هفتم مطابق ماده 52 کنستیتوسیون جمهوری تاجیکستان و ماده 24 قانون کنستیتوسیونی جمهوری تاجیکستان درباره مجلس عالی جمهوری تاجیکستان قرار می‌کنم. اجلاسی دوم مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان دعوت هفتم 13 می سال 2025 ساعت 10 در شهر دوشنبه دعوت کرده شود. رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان رستم امومعلی. در زمینه سیاست بشردوستانه پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امومعلی رحمان با مقصد دستگیری ساکنان از زمین جنبی ضرر دیده ناحیه‌های رشت و تاجیک‌آباد اینچنین در مهلت معین شده برقرار نمودن منزل‌های استقامتی آنها کمک نوبتی رسانیده شد. مجموعه محصولات دسترس شده از مصالح ساختمانی عبارت میباشد. گزارش دگل محمود از منطقه رشت. بار سیوم است که کاروان ماشین ها عبارت از مصالح ساختمانی با سفارش پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امومعلی رحمان به اهالی از زمین جنبی ضرر دیده ناحیه‌های تاجیک‌آباد و رشت امروز به محل ساختمان منزل‌های استقامتی آسیب دیدگان رسانیده شدند. از جمله در ناحیه تاجیک‌آباد مسئولان استاد حالت‌های برطرف‌سازی عاقبت‌های آفت طبیعی مصالح ساختمانی را موافق طلبات برای بنیاد منزل‌های استقامتی ضرر دیدگان 11 دهه تقسیم کرده دادند تا انشاءات بنیاد شونده برای هر یک عائله و با صفت بلند ساخته به استفاده داده شوند. با سفارش اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امومعلی رحمان تمام مصالح ساختمانی از قبیل تخته، سمنت، آرماتورا، پوره و اویل‌های ضرر دیده دسترس گردیده است. ما هیئت استیتاد کوشش می‌نماییم که سری وقت با صفت بلند خانه‌های ویران گردیده را در مهلت معین شده ساخته به استفاده دهیم. با سفارش پرزیدنت جمهوری تاجیکستان محترم امومعلی رحمان خسارات بنا و انشاءات دولتی پورا معین شده. برای ساختمان منزل‌های استقامتی قطعه زمین مقدار ضروری مصالح ساختمانی برای بنیاد خانه‌ها دسترس شدند. علاقه در موضع زرنگک جماعت دهات هجبارک کارهای ساختمانی در بنیاد منزل‌های استقامتی شروع گردیدند. امروز در حدود جماعت هجبارک از حساب کمک‌های پیشوای معظم ملت بر عائله‌های ضرر دیده جماعت 30 عائله که با پورگی ضرر دیده بود ساختمان با یک مرام ادامه دارد با یک سرعت خوب. از 79 عائله که به قسماً ضرر دیده بودند مسئله ساختمان با پورگی تقسیم شده. در هر یک عائله هایی که قسماً بودند تهدیوالی علاقه کار رفته ایستاده است. ما امیدوار هستیم که در یک مدت کوتاه این را به انجام می‌رسیم. خانه‌های استقامتی برای آسیب دیدگان زمین لرزه با نظرداشت معیارهای ساختمانی 4 حجرگی و 2 حجرگی در مهلت کوتاه‌ترین ساخته به استفاده داده می‌شوند. با این مقصد اگنتی ذخیره‌های مادی تمام مصالح ساختمانی و تکنیک‌های ضروری را به منزل ضرر دیدگان رسانیدند تا سرعت کارهای ساختمانی به طلبات جوابگو و در مهلت پیش بینی شده انجام داده شوند. از روز اول رخ دادن این آفت طبیعی طبق دستور سفارش‌های اساسگزار صلح و وحدت ملی پیشوای معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امومعلی رحمان به همه ضرر دیدگان آفت طبیعی موادهای عضوخواری دسترس کرده شد و طبق دستور و هدایت‌های پیشوای معظم ملت در مجلس غیرنوبتی حکومت جمهوری تاجیکستان که سنه 17 اپریل سال 2025 برگزار گردید همه وزارت و اداره‌ها برای برطرف نمودن عاقبت‌های آفت طبیعی موظف گردانده شدند و امروز در موضع زرنگک جماعت دهات هجبارک برای عائله‌های پررشت ضرر دیده که قطعه زمین جدا کرده شده از جانب وزارت اداره‌های داخلدار ساختمان منزل‌های استقامتی برای ضرر دیدگان آفت طبیعی البته آغاز گردیده است. چنانکه که ما و شما شاهد هستیم کارها بسیار با مرام ادامه دارند. اینچنین به ضرر دیدگانی که قسماً خانه‌هایشان ضرر دیده بودند مسئله ساختمانی دسترس کرده شده. ساختمان تکورسی بیناها علاقه در رفع انجامیابی قرار دارد
و ما باوری کامل داریم که طبق دستور هدایت‌های پیشوای معظم ملت و مسئولین حکومت جمهوری تاجیکستان این عقوبت‌های آفات طبیعی در مهلت کوتاه برطرف کرده می‌شوند و مردم ضرر دیده به یک شرایط مساعد زندگی و فعالیت البته تامین کرده می‌شوند و از نام همه مردم ناحیه و پیشوای معظم ملت و حکومت جمهوری تاجیکستان برای دستگیری‌های پیوسته‌شان برای غمخوری‌های نسبت مردم ضرر دیده کردهشون ایثار سپاس و مینتداری می‌نماییم و کوشش می‌کنیم که عقوبت‌های آفات طبیعی در مهلت کوتاه‌ترین برطرف کرده شود. امروزها با جلب صدها نفر کارگران و تکنیک‌های صحوی در محل ساختمان محله نوبنیاد ناحیه رشت کار از روی نقشه ادامه داشته. هدف اساسی مسئولان ساختارهای وابسته شده سر وقت و با صفت بلند انجام دادن ساختمان منزل‌های استقامتی برای ضرردیدگان زمین لرزه می باشند. ایدگل محمود، دادرجان میرزازاده برای برنامه اخبار از منطقه رشت. در زمان پرتضاد جهانیشوی انسانیت با مشکلات و تهدیدهای نو روبرو است که حل و فصل آنها تنها توسط عقل و خرد و فرهنگ انسان پرورانه امکان پذیر است. در چنین مرحله ظهورات منفی با راه گمراه سازی شامل کردن جوانان به گروه‌ها و حرکت‌های بدخلاف مشاهده می شود که عاقبت‌های تشویش‌آور دارد. با نظر داشته پیشگیری چنین ظهورات خودشناسی ملی، میهن‌پروری و درک صاحب دولت تقاضا گردیده، افتخار از دولت صاحب استقلال ارزش‌ها و در پرتو سیاست سازنده و دستاوردهای آن تشکل اندیشه ملی عامل اساسی رشد از جمله استواری پایه‌های دولتداری می‌گردد. شرح فخرالدین محمد یوسف. در مرحله معاصر رشد جمهوری تاجیکستان با در نظر داشت آسایشتگی مردم سیاره و پایداری صلح و ثبات در مقابل تروریسم و اکستریمیسم قرار داشته در این سمت تدبیرهای مؤثر می‌اندیشد. موقع تاجیکستان در سمت کاهش دادن خطر و تهدیدهای تشویش‌آور جامعه جهانی امروز با هم‌آوازی سازمان و تشکیلات‌های بانفوذ نیز جانبداری می‌گردد. این یک پدیده منفی اکستریمیسم ترغیب و تشویق و پهن کردن عقیده‌های اکستریمیستی که با تکیه به تکنولوژی معاصر قلای عملی کرده می شود جوانان را گمراه می کند. در این روند همزمان واسطه‌های آموزانیدن نیز با مقصد پهن کردن عقیده‌های اکستریمیستی مقصدناک راه اندازی می گردند که عاقبت‌های ناگوار دارد. اکستریمیسم یکی از مسائل‌های مبرم در سیاست خارجی تمام کشورها به حساب می رود. هر یک کشور در همبستگی کوشش به خرج داده ایستادند که آن مشکلات‌هایی که در وابستگی با تروریسم است در یک جایگاه آن را مورد تحلیل و بررسی و راه‌های حل آن را پیدا نموده باشند. جمهوری تاجیکستان در برابر کسب کردن استقلالیت در مبارزه با تروریسم و اکستریمیسم کوشش‌های خود را به خرج داده ایستاده است. در همکاری جمهوری تاجیکستان با کشورهای منطقه، سازمان‌های بین‌الخلقی و برخی از کشورهای دور و نزدیک تاجیکستان کوشش کرده ایستاده است که یکی از سمت‌های همکاری را در پیشگیری به تروریسم اکستریمیسم روانه سازد. در شرایط طرف شدت گرفتن روندهای جهانی شوی که با خطرهای بیرون جریان دارد جمهوری تاجیکستان در صف پیش مبارزه با تروریسم و اکستریمیسم قرار داشته پیشنهاد و پرینسیپ‌های ملی و بشردوستانه راهبر دوراندیش تاجیکان در عرصه بین‌المللی معرفی می‌گردد. افراطگرایی و بیگانه‌پرستی خاصیت سرد این پدیده الکی عیان است. متأسفانه صرف نظر از تلاش و مبارزه یکدلانه جامعه بشر چون این ظهورات بد از خود درک داده پیامدهای آن ساکنان کشورهای بدام افتاده را رو به مشکلی جدی نموده است. متاسفانه در کشور ما نیز هستند دلیل‌هایی که با گمراهی از روی عمل‌های خرافات پرستانه ترغیباتی اکستریمیسم جوانان مایل اهداف بد می‌گردند. از نیمه عصر 20 و از سرشوی عصر 21 متاسفانه جامعه جهانی رو یک جنایتی که بینهایت خوفناکی بلند جمعیتی دارد با کاسته گرداندن امن و ثبات میرساند. این جنایت های خصوصیت تروریسم داشته و اکستریمیسم داشته فهمیده می شود. از جمله در دولت هایی که برای پیشگیری همین کاتگوری پرونده ها چراهای دخلدار را سری وقت ناندیشیدن متاسفانه پیدا شدن گروه های معین تروریستی و آنها رو به افزایش نهاده در نتیجه خطر کلان رو به هم دولت ها آوردن که
қариб ба сарнагун сохтани як қатор давлатҳо оварда мерасонид. маҳз ҳамин ҳолатҳоро ҷумҳури Тоҷикистон ба назар гирифта як қатор чораҳои дахлдорро баҳри пешгирии содиршавии ҷиноятҳои террористӣ, амалҳои экстремистӣ ва дигар ҳолатҳои ногувор андешида шуд. аз ҷумла стратегия барои солҳои 2021 ва 2025 барои пешгирии гӯем терроризму экстремизм қабул карда шуд ки дар давоми ин солҳо як қатор мақомотҳо ӯҳдадорҳои муайян гирифтанд. бо дарки амиқи падидаҳои манфӣ дар Тоҷикистон муқаррарот ва ҷавобгарӣ барои паҳнкунандагони ақидаҳои экстремистӣ дар асоси қонунгузорӣ амалӣ мешавад ки пеш аз ҳама аз ҷомеа андешаи солим ва зиракиро тақозо менамояд. терроризм, экстремизм ва дигар равандҳои манфии замони муосир мутаассифона маҳз бо рӯҳияи зудбоварӣ ва гумроҳӣ ҷавонон ба доми фиреби аъзои гурӯҳҳои ифротӣ ва ҳаракатҳои бадхилоф мегарданд ки дар натиҷа ҷалби онҳо ба равияҳои экстремистӣ тариқи сомонаҳои иҷтимоӣ фаъол гардида дар онҳо ғояҳои бад авҷ мегирад. оқибат аз ногоҳӣ ва бемасъулиятӣ ҷавонони гумроҳ даст ба амалҳои нопок низ мезананд. ташаккули механизмҳои таъсирбахш ҷиҳати таъмини амният дар минтақа ва тақвияти он дар шароити таҳдидҳои муосир ҳадафест ки коршиносону сиёсатмадорон пайваста сухан мегӯянд. муқоимат ба таҳдидҳо ва хатарҳои замони муосир дар ҳамдастӣ бо ҷомеа ва ҳисси баланди худшиносиву зиракии сиёсӣ самар медиҳад. дар ин раванд такияи асосии давлат бо татбиқи дигар нақшаҳои самаранок ба баландбардоштани маърифати сиёсиву фарҳангии ҷавонон ва истифодаи мақсадноки нерӯи зеҳнии онҳо равона шудааст ки дар пешбурди бахшҳои гуногун нақши босазое хоҳад дошт. барои ба даст овардани натиҷаҳои мусбат қабл аз ҳама ба доираи ин насли ояндасоз аз ҷониби волидайн, устодон ва ҷомеа низ бояд таваҷҷӯҳи хос зоҳир гардад. Фахриддин Муҳаммадюсуф, Ахбор. ҳоло дар ноҳияи 5 бунёди 20 иншооти таъиноташ гуногун идома дорад. дар маҷмӯъ дар доираи амалинамоии нақшачорабиниҳо ба муносибати ҷашни 35-солагии истиқлоли давлатӣ дар ин ноҳия бояд 232 иншоот ба истифода дода шавад. Наврӯзшоҳи Азизулло ва Маҳмад Саиди Камол аз ноҳияи 5 гузориш медиҳанд. хонандагони деҳаҳои Ҳамадон, Пахтакор ва Гулободи ноҳияи 5 соли нави таҳсилро дар биноҳои нави муассисаи таълимӣ оғоз мекунанд. ҳоло дар ин се бинои таълимӣ корҳои сохтмонӣ дар марҳилаи анҷомёбӣ аст. иншооти муосири соҳаи маориф дар доираи сиёсати иҷтимоии ҳукумати кишвар бо мақсади дар шароити муосир ба таълиму тарбия фаро гирифтани насли наврас бо ҷалби сармоя сохта мешавад. дар маркази ноҳия бошад бунёди бинои коллеҷи тиббӣ ҷараён дорад. дар маҷмӯъ дар ноҳияи 5 дар доираи омодагиҳо ба ҷашни 35-солагии истиқлоли давлатӣ бунёду ба истифода додани 232 иншоот ба нақша гирифта шудааст. татбиқи нақшачорабиниҳо ба беҳшавии имкониятҳои хизматрасонӣ дар самту соҳаҳои гуногуни ноҳия ва фарогирии теъдоди зиёди шаҳрвандон ба ҷои кор мусоидат намуд. бахшида ба 35-солагии истиқлоли давлатии ҷумҳурии Тоҷикистон дар ноҳия 232 иншоот ба нақша гирифта шудааст ки то имрӯза 132 иншооти он мавриди истифодабарӣ қарор дода шудааст. инчунин се муассисаи мактабӣ ки айни ҳол дар мактаби рақами 41 қарор дорем сохтмонаш идома дорад. дар 9 муассисаи газ синфхонаи иловагӣ сохтмонашон идома дорад. сохтмони ду пули мошингузар дар деҳаи сафедорон ҷараён дорад. иншооти хизматрасонӣ бо саҳмгузории мақомоти иҷроияи ҳокимияти давлатии ноҳияи 5 аз ҷониби соҳибкорон ва сокинони маҳаллӣ сохта мешавад. амалишавии ин иқдоми муҳим ба беҳшавии хизматрасонӣ дар самти роҳу нақлиёт, кӯтоҳшавии фосила ва васеъшавии имкониятҳои деҳот мусоидат мекунад. ҳамзамон рӯзҳои истироҳатӣ сокинон ба таври дастҷамъона дар корҳои ободонии маркази ноҳия ва деҳот саҳмгузорӣ мекунанд. ин тадбир дар асоси нақшаи мақомоти иҷроияи ҳокимияти давлатии ноҳияи 5 барои таъмини зебогӣ, сабзу хӯрамӣ ва ба шаҳраки муосиру пешрафта табдил додани маркази ноҳия анҷом дода мешавад. зиёдшавии ҳавасмандӣ дар корҳои ободонӣ рушди маҳалро таъмин кардааст. сокинон ва соҳибкорони ноҳия дар бунёди мактабҳои синфхонаи иловагӣ, бунгоҳои тиббӣ, марказҳои хизматрасонӣ, сангфарш ва мунфаршкунӣ ва чароғонкунӣ иншоотҳо саҳмгузор гузошта истоданд. дастгирию таваҷҷӯҳ ва ғамхориҳои пайвастаи роҳбари давлат имкон фароҳам овардааст ки яке аз дурдасттарин ноҳияҳои кишвар ба макони ободу зебо ва пешрафта табдил ёбад. нақшаҳои нав ба хотири рушди минбаъдаи соҳаҳои иқтисодию иҷтимоии ноҳияи 5 нигаронида шудааст.
پنج یک از دوردستترین ناحیه‌های کشور است و حالا در این جای بنیاد 20 انشاءات تعیناتش اقتصادی و اجتماعی جریان دارد. امروز در دایره دستگیری و توجه پیوسته حکومت جمهوری تاجیکستان طریق تطبیق نقشه چهاربینی‌های جشن 35 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان هدف به تحکیم کارهای آبادانی، افتتاح انشاءات نو و زمینه‌گذاری به بهترشوی سطح زندگی مردم روانه کرده شده است. نوروزشاه عزیزالله، محمد سعید کمال، دولت فیض‌الله، 5 اخبار. استفاده ثمراناک و عاقلانه هر قطعه زمین به تأمین امنیت آذوقه‌واری زمینه می‌گذارد. کشاورزان ناحیه جیهون ولایت ختلان با استفاده از مساعد آمدن وضع هوا، کشت و پرورش همگونه زراعت و سبزیجات را به راه مانده در افزون نمودن حجم استحصال محصولات کشاورزی حصه مناسب می‌گذارند. گزارش سمندر شایف و اسکندر سعید. امروزها با نظرداشت تغییریابی اقلیم و دیگرگونشوی طبیعت، دهقانان با تجربه ناحیه جیهون بیشتر کشت زراعت کشاورزی را در گرمخانه‌ها براه می‌مانند که این عامل در همه حالت به منفعت کار میباشد. زیرا نشو گرفتن دلخواه زراعت و سبزیجات در گرمخانه بهتر بوده، همزمان حاصل با صفت و فراوان گرفتن امکان پذیر است. برای خوردن، برای پوشتن، برای زندگی همش همین حسابی محصولات ما همین بودرینگ میکنیم، پمیدور میکنیم، بلگر میکنیم، بنان میکنیم، همش حساب همین زندگی قطع فرزندا. هر روز هیچ نباشه 30 کیلو 40 کیلو میفروشیم، خدا شکر برای زندگی میشه. در این برابر کشاورزان و ساکنان جماعت دهات قمسنگیر ناحیه طی چند سال اخیر با استفاده از تجربه اندوخته پرورش نهالان میوه‌های تروپیکی و سوبتروپیکی را نیز به راه ماندند که نتیجه خوب به بار آورده است. ساکن دهه تاجیکستان جماعت دهات مذکور زینالدین بحریدینوف بعد تجربه در زمین نزد حولگی خویش 3 سال قبل در گرمخانه نهال بنان و پاپایا را شنید که در سال دوم الکی حاصل به بار آورد. 3 سال پیش ما این نهال بنان پاپایا را از ازبکستان آوردیم. همون سال ایسه ما تجربه کردیم، تجربه خوب. این بنانش هم حاصل کرده است، پاپایاش هم حاصل داره. در اقلیم همین جیهون توغری آمد. در یک سال همین جو 4 بار 3 بار حاصل گرفتن ممکنه. این ساکن مهنت دوست به خاطر بهبود بخشیدن روزگار خانواده در دیگر گرمخانه‌های نزد حولگیش کشت پمیدور و بادرینگ را گذرانیده امروزها ثمره رنجش را پیشنهاد ساکنان نموده ایستاده است. در برابر همین ما زمینای خود ما را ثمرناک استفاده میبریم. خیلی که میبینی این پمیدور، بادرینگ، بلگری همه چیز داریم. حاصل خوب به دست میاریم. هم خودمون استفاده می‌داریم، هم بازار میبریم. عین زمان حاصل بادرینگ را همه روزه جمع آوری کرده به بازارهای گرد و اطراف به فروش میبرد که این در بلند گردیدن سطح اقتصادی روزگارشان مساعدت مینماید. طبق مشاهده ها نشونمای پمیدور در این گرمخانه ها خوب بوده، روزهای نزدیک به جمع آوری حاصل آن نیز شروع خواهند کرد. سمندر شایف، اسکندر سعید، ناحیه جیهون، اخبار. کشاورزان ناحیه باباجان غفروف با مقصد تأمین امنیت آذوقه‌واری و فراوانی بازار داخلی زمین را ثمراناک و عاقلانه استفاده برده همه‌ساله مساحت کشت زراعت و حجم استحصال محصولات کشاورزی را زیاد می‌نمایند. به حالت 1 می سال روان در همه شکل‌های خواجگیداری ناحیه در مساحت بیشتر از 18,000 گکتار غله‌دانگی، پخته، کارتوشکا، سبزیجات و پالزی و خوراک چاروا کشت کرده شده است. تفصیلات بیشتر در گزارش عبدالوهاب عبدالستار و الیاس باباجان. بیشتر از 20,000 گکتار مساحتی است که باید امسال در ناحیه باباجان غفوروف زراعت بهاری کشت کرده شود. از این نشان دهنده 8290 گکتار را کشتی پخته تشکیل می‌دهد. کشاورزان ناحیه تا به امروز با استفاده از امکانات مساعد دورنمای کشت این نوع زراعت تکنیکی را 94% اجرا نموده در این برابر عملهای مربوط به کشت و پرورش سبزیجات و پالزی را هم تقویت می‌بخشند. مقصد اساسی کشاورزان تامین فراوان حاصلی به حساب رفته در همه دهات ناحیه زمین ثمراناک و عاقلانه استفاده می‌گردد. به گونه مثال در جمعیت سهامی کشاده به نام عبدالرحیم جمعیف در برابر کشت پخته در مساحت 50 گکتار پرورش پیاز نیز به راه مانده شده است و در این شب و روز نشو و نمای این نمود زراعت خوب ارزیابی می شود.
хоҷагидорон иброз доштанд ки ҳосили пиёзро дар оғози моҳи июн ҷамъоварӣ карда дар заминҳои холишуда такроран кишти зироати хӯроки чорворо ба роҳ мемонанд. мавриди зикр аст ки ҳамасола дар ҷамъияти саҳомии кушодаи ба номи абдураҳим ҷумаев бо истифода аз таҷрибаи пешқадам ва риояи қоидаҳои агротехникӣ ҳосилнокии тамоми намуди зироат баланд ва ҳаҷми истеҳсоли маҳсулоти кишоварзӣ зиёд карда мешавад. пиёза моҳи августанда 2024 моҳ кишкадаги будем. ҳозир моҳи баъд аз май моҳи июн ҷамъоварӣ сар мекунем. замини самароки истифода мебарем. ҳамин пиёза мегирем, ҷояш ҷувори макка мекунем барои гов. дар ноҳияи бобоҷон ғафуров дар самти кишту парвариши помидор таҷрибаи кишоварзони деҳоти зарзамин намунаи ибрат аст. имсол дар деҳоти мазкур дар масоҳати қариб 200 гектар помидор кишту парвариш карда шуд ки имрӯзҳо хоҷагидорон ба коркарди байни қатор ва обу ғизодиҳии зироат машғул мебошанд. тавре маълум гардид кишоварзон дар як замин парвариши ду намуди зироат помидор ва ҷуворимаккаро баробар ба роҳ мондаанд. баъди ҷамъоварии помидор дохили қатори зироати ҷуворимакка, карам ва турбу шалғам кишт карда мешавад. яъне дар давоми сол деҳқонон аз як замин 4 ҳосил ҷамъоварӣ менамоянд. ҷамоати зарзамин 846 гектар замин дорем. ин 300 гектараш ба пахта коштагӣ мо, 170 гектараш ба помидоре. баъди помидор кишти такрори турб шалғам мешавад. деҳқонон бештар сабзавот корӣ мекунанд. дар деҳоти унҷӣ бошад кишоварзони ҷамъияти саҳомии кушодаи ба номи Саидхоҷа Урунхоҷаев дар охири моҳи май ва аввали моҳи июн ба ҷамъоварии картошка, сабзӣ ва пиёзи барвақтӣ оғоз мекунанд. ба таъкиди хоҷагидорон танҳо бо меҳнати ҳалолу фидокорона ва истифодаи мақсадноки замин метавон ба татбиқи ҳамаҷонибаи яке аз ҳадафҳои стратегии ҳукумати кишвар таъмини амнияти озуқаворӣ комёб шуд. имсол хоҷагии Саидхоҷа Урунхоҷаев дар минтақаи унҷӣ 40 гектар картошка, 30 гектар сабзӣ, 50 гектар помидор, зиёда аз 150 гектар пахта, 20 гектар полезӣ кишт намуд. дар минтақаи унҷӣ замин оқилона ва самарнок истифода бурда мешавад. нашу немои зироат дар участки мо ҳамааш хеле хуб аст. ҳамин картошка дар моҳи феврал кишт карда шудааст. дар охири моҳи май ҳосил ҷамъоварӣ карда ба бозорҳои вилоят расад карда мешавад. дар маҷмӯъ кишоварзони ноҳияи бобоҷон ғафуров бо истифодаи самараноку оқилонаи замин ҷорӣ намудани роҳу усулҳои парвариши зироати гуногун ва истеҳсоли маҳсулоти кишоварзӣ ки асоси таъмини амнияти озуқаворӣ ва муҳимтар аз ҳама дар тамоми фасли сол манбаи даромади хоҷагидорон ба ҳисоб меравад, мақоми шоистаро соҳибанд ва дар давоми сол аз заминҳои корами обӣ чандин маротиба ҳосил ҷамъоварӣ мекунанд. абдуваҳоби абдусаттор, Илёс Бобоҷон, ноҳияи Бобоҷон Ғафуров, Ахбор. тамошобинони азиз, нашри муфассали барномаи иттилоъоти ахбор дар ҳамин ҷо ба анҷом мерасад. хайр, саломат бошед.